السلام علیکم سائیں، کیا حال چال ہے؟ فٹ فاٹ ہے؟ میرا ناں اظہر عباس تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے برادر سرائیکی ولاگ۔ تے ایݙے تہاکوں جوان ݙسدے پئے ہوسن، ݙو ترائے ٻکے ودن سی، اے کیا کریندے ودن؟ اے کریندے ودن، ڳنے کوں ݙیندے ودن ٹاپر، اساں جا گوݙی آہدے ہیں۔ اے جوان ٻکے ودن، اے ترائے کیارے اساں ٹاپر دے ݙتی ودے ہیں۔ ترائے کیارے ݙتی ودے ہیں، 1.5 کلہ ڳنا ہے پیا اتھاں۔ تاں اے انہاں جواناں کن پچھدے ہیں کیویں پڑھائی یار سوکھی ہے یا اے ڄٹاکے کم سوکھے ہن۔ چلو اساں تاں ڄٹ ہیں، کریندے ودے ہیں، تے اے سٹوڈنٹ ہن۔ انہاں کن پچھدے ہیں جو اے کیویں کرن، کم انہاں کوں سوکھا لڳدے نے، اوکھے ہن، کیویں ہے؟ لیکن ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں لازمی سبسکرائب کر گھنسو، تے اساں ولا ہݨ شروع کریندے پئے ہیں اپݨی ویڈیو۔ اے انہیں تے ڳنا اساں جیکوں اپݨے کوں ٹاپر ݙیندے ودے ہیں۔ اے پئی ہے۔ چوکی آندی پئی ہے، چوکی۔ اے کوں گوݙی ݙیندے ودے ہیں۔ بس کہیں ڄݨیاں دے ہتھ ہن ݙیکھ۔ بس ٻکے ودن۔ اے یکا ای ساݙا اپݨا تہاکوں ڳنا نظر آندا پئے۔ چھٹی ہے، کل اتوار ہے۔ ابے آکھے، پتر ڄلو، ٹاپر ݙیو۔ اوئے، کیوں بس کیتی ودے؟ وی ٻکے ودے رہو، کیا ہے؟ او یار، اوکھی ہے۔ کیویں؟ پڑھائی سوکھی ہے، اے کم سوکھے ہن؟ ݙوہیں چیزاں سوکھیاں ہن۔ ݙوہیں چیزاں سوکھیاں ہن۔ تے کھڑا کیوں ہے ٻک؟ ایݙے ݙیکھ، ہک وݙا بھرا ساݙا کھڑا، ایندے کن پچھدے ہیں۔ اے ڄݨا میٹرک پاس کیتی کھڑے تے ولا چھوڑ ڳئے پڑھائی۔ بھئی پڑھائی اوکھی ہے۔ اے کھڑے۔ اے خضرا۔ یار کھڑ، ݙس تاں سہی۔ کیا تھی ڳئے؟ ہیں؟ کہی ترٹ ڳئی ہے۔ کیا پڑھائی جو چھوڑی وی، پڑھائی سوکھی ہے یا اے کم سوکھے؟ ݙوہیں کم سوکھے۔ ہیں؟ ݙوہیں کم۔ ݙوہیں کم سوکھے۔ استاد تاں نہیں کٹیندے۔ استاد کٹیندے۔ سوٹیاں مرن۔ اوئے چل، توں کیوں کھڑا تھیا؟ بہانہ تاں کو مل ڳیا ہے۔ ݙوہیں کم سوکھن، ٻک ٻک توں۔ چلو، چلو، ݙیو، ݙیو، میں ولا آپ شروع کرے نا۔ ودے وے تھیے کھاوݨ دے، کھاوݨ دے پچھوں آہدے نہیں نا کہ سائیں ݙو ݙو ترے ترے روٹیاں ݙیو۔ انہاں کن ہݨ کم ہے نہیں تھیندا، بھی ٹاپر ݙیوں۔ تیں سائیں کہی میں آپ ہی ہݨ مونڈھے تے رکھی کھڑاں، بس ٻکدا پیاں میں آپ ہی۔ چار ہیں، ترائے بھرا ہیں، ہک ابو ہے پیا۔ 1.5 کماں ہے ڳنے دا، ایکوں ٹاپر ݙے کے ونڄݨے۔ تاں ایندے تے اساں ہݨ شروع تھیندا پیاں میں آپ ہی۔ تاں اے ہندے ڳنا جیکوں اساں ٹاپر ݙیندے پیے۔ تاں ابو آکھے، پتر، ہک چھٹی آئی ہے، ہک چھٹی اتوار دی۔ تے اوں آکھے، 5000 روپے تے کلہ آندا پیا ٹاپر دا۔ 5000 تے کلہ آندے، ڄلو، او 5000 میں تہاکوں ݙیساں چا، اپݨے تے خرچہ کرائے چا، جو آپ ڳنے کوں ٹاپر ݙیݨی ہے۔ تاں ایندا 7500 روپیہ بݨیا، 1.5 کلہ آئے پیا، ہک کماں، 8 کنالاں تے 4 کنالاں، 12 کنالاں ٹوٹل ساݙا اے ڳنا ہے پیا۔ ابے آکھے، تساں آپ ایکوں ٹاپر ݙیو، ٻکو، تے چلو پیسے بچ ونڄن، کجھ ٻئی بݨ ویسی۔ اے ݙے کے اللہ دے حکم نال شروع تھیے ودے ہیں۔ اڄ لوک 11 وڄے دے ودے ہیں۔ چھکی آؤ، چھکی آؤ، چھکی آؤ، چھکی آؤ۔ چھکی آؤ۔ تھوڑا جیہا ہتھ ہلا کھڑو، زور لا کھڑو، ودے وے تھی مڑدیاں دی کار۔ اے اتھوں ݙیکھ جتھوں ڳنا شروع تھیندا پئے کندھی توں، تے اے تک یکی ٹاپر ݙتی کھڑی ہے، تہاکوں ݙسدی پئی ہوسی۔ دیہاتی علاقہ ہے پیا سارا، ݙیکھ سڳدے وے بدل ہی ہن پئے ایندے وچ۔ اڄ اسمان تے ٹاپر کوں ٻکے ودن۔ ٻکو، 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 کیوں ٻیٹھے وے؟ اٹھی ہے توں۔ اٹھی، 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 اٹھی۔ ݙیکھ شام تھی ڳئی ہے۔ کیا کریندا ٻیٹھیں؟ اٹھی ٻک۔ اے سئیں ساݙے دیہاتی علاقے دا شام دے مناظر ہن پئے۔ اے ݙیکھ۔ اے آخری کیارا ہے سئیں، ایندا تے بس جھپے ودے ہیں۔ اے یکی ݙوئی ݙو، جیری ہائی پئی ݙے آئے ہیں۔ اے آخری کیارے تے بس اڄ کھڑے ہی میں مکے ہیں۔ لمے ابھے دا پتہ نہیں لڳدا۔ پتہ نہیں ہݨ اساں کوا تے ویندے پئے، لمے تے ویندے پئے، کن تے ویندے پئے ہیں۔ جوان صاحب بس وکے ودن۔ بس کر۔ مک ڳئے تے بس ابو ہوݨی ݙے آندے پئین۔ تے ہݨ اساں گھر ݙے ٹردے پئے ہیں۔ ݙوئے جوان ݙے۔